الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء وإمام المرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وهذا صراط ربك مستقيما قد فصلنا الآيات لقوم يذكرون وقال تعالى وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون وقال تعالى إن هذا القرآن يهدي للتي هي أقوم وقال النبي صلى الله تعالى عليه وسلم إن هذا القرآن سبب طرفه بيد الله وطرفه بأيديكم فتمسكوا به فإنكم لن تضلوا بعده ولن تهلكوا بعده أبدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين انتہائی قابل عزت قابل احترام ذی قدر و ذی وقار علماء کرام طلباء عظام او د ضلع پشاور دے علاقے بڑا بیری او بیا خاص کر دا کلے او د گرد و نواح نہ راغلی زما عزت مندو مشرانو کشرانو زوانانو السلام علیکم مولانا عبد المبین افریدی صاحب ډیر مخکې د دې پروګرام د پاره زمانه وخه غیسته او نن د الله په فضل سره موږ د قرآن کریم په دې ښایسته او خوندور مجلس کې راجمع یو دا ساعتونه دا لمحات دا اوقات ډېر د برکت نه ډک دي د مبارک کتاب مجلس ته د رحمتونو یو خاص نزول شروع دی سکینه او اطمینان الله د مؤمنانو زړونو باندې وری او دے مجلس کے ناس خلق دا اللہ پر رحمت کی ڈوب ناس تھی
او لویا خبر دادا چې دای په فرش باندې ناستی د قران په مجلس کې الله په اسمانونو کې د دای تذکرات د ملائکو په مخ کې کوي د دین بل لوی اعزاز نشتا. ما چې کوم آیات ستاسو مخ کې لستلی دي زب د دې پرانا کې او د قران سره د احادیثو پرانا کې یو سو منټ اخلم خو ستاسو توجه بغواړم ستاسو غوږ دې توجه مشته تاسو سره ساړه ساړه غوړي نه سي خپه خپه تانه کې خو نه نه که خپه چې بیا بس کو او که خوشاله نو وې سبحان الله ګوره افریدیان دا خدا سے قوم دے دا خو ویخ او جوندے قوم دے کنا نتا سلگ راویخ شئی ہر سڑے سوال کئی دا اللہ پا دربار کی ادری گی او اللہ تاللہ سوتوی پاک کی زان قبلی تا مخ کی او اللہ اکبر سر اللہ سن پور تکی ہر سشاتا ورزئی چه نور هر سشاتا یو زما توجه الله تدا بیا دا الله لویا بڑائی بیان کی بے حمدونا بیان کی بیا خپل عاجزی بیان کی چه ایاک نعبدو و ایاک نستعین او دا دینا پس بیا سوال کئی سوئی اهدینا الصراط المستقیم اهدنا الصراط المستقيم الله منتا صراط مستقيم اخاي الله من پني غلارا روان کے الله من لا صراط مستقيم باندے استقامت را کے مضبوطی را کے علامہ خازن تفسیر خازن کے ڈیرا عجیب مانا کہ اللہ اکبر وی اللہم اہدنا فی الاستقبال کما ہدیتنا فی الحال اللہ منگا مخیم پدے لارا کلک اساتے لکا چسنگ دے اس پہ روان کریو دا سوال ہر انسان ہر مومن بندہ ہر مزگزار دا سوال کئی نصورت الفاتحہ پسے بل سورت چرازی دا غینم سدے چالا چورزی اغو ایک سن امیدے البقرہ نو سورۃ البقرہ کی سوئی اللہ رب العالمین الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین تا زمانہ د ہدایت مطالبہ اکڑا تا د صراط مستقیم مطالبہ اکڑا اے بندہ تب مانا ہدایت غواڑے او زب تعالی ہدایت ندر کو دانشی کے دے زخپل تقریر کے علماء ناسی لوئی لوئی شیوخ ناسی اکثر دا جملوے ما افریدی قوما واورے بڑا بیرے والا تک دا اللہ نا روزی غواڑے دا اللہ خوخی ندر کئیے سر او کل کل اغواڑے نو نئی در کئی تک مال اغواڑے نو کل در کی کل ندر کئی خدا خبر ضروری دا چت دا اللہ نا ہدایت اغواڑے نو خامخائے در کئی چے ہدایت غواڑے نو خامخائے
ويهدي إليه من ينيب سوچی طلبو کی انابت پیدا کی ويهدي إليه من اناب سوچی انابت پیدا کی نو اللہ ہدایت ورکی نو تاچ او دسو کو تاچ لباس او بدن زی پاکو تا سوالو کو چی اهدن الصراط المستقیم اللہ صراط مستقیم تقیم باندے میں گامزن کے روان کے او خیرات ادا لارا بیا میں پک لگ کی بیا میں پہ مضبوط کی موڑ پوری نا تر توڑ پوری میں پہ اورسائے نو اللہ دا سوال قبول کوئی ذالک الکتاب لا ریب فی ہدل للمتقین اے بندہ ہدایت دے پکار دے صراط مستقیم دے پکار دے واخلا دا قرآن دا شان والا عظمت والا کتاب میں درکو دا ہدایت ہم دے دا صراط مستقیم ہم دے دا ہدایت دلیل ہم دے دا کتاب الایمان ہم دے دا کتاب البرہان ہم دے دا کتاب النور ہم دے دا کتاب العقیدہ ہم دے دا کتاب النور ہم دے دا کتاب السرور ہم دے دا کتاب التوحید ہم دے دا کتاب المعرفت ہم دے او دا تا دا پارا نیغلار ہم دا او دا پا دنیا کے ستا دا پارا دستور حیات و قانون حیات ہم دے ذالک الکتاب لا ریب فی روان دے دا قرآن تاسو لغو اکھے ززان نویم وا دا زمان مخید اللہ کتاب کو لاؤ دے او دا سورت نم دے سورت الانعام سوئی دے کہ قرآن اللہ اکبر آیت نمبر 126 وگور تکید اللہ وی وحادا صراط ربک مستقیما او بڑا بیرے والا استاسو وگ دے او کزما اسز وگ دے حاضا صراط ربک مستقیما داستا درب نیغلا ردا قد فصلنا الآیات لقوم یذکرون اللہ وی تحقیق سرا ما پتصیل سرا آیتنا بیان کری دی خدا آغا قوم دا پارا یذکرون چیغا نصیت حاصل ہے یو مقام میں در توے ام دغا سورت الانعام دے دو مقام واورا آیت نمبر 152 دے سوئی قرآن وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ پوئے گئے وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا او بی شک اللہ ویدا زمانی غلا ردا دالا راتا بلکل نیغ ما ترا رسائی دا قرآن لا راتا چا ترا سائی اللہ تا دے رسائی دیکھی موڑ نشت دے دیکھی دا تباہ خطر نشت دے دیکھی دا ہلاکت خطر نشت دے تچی پلارا روانے صراط مستقیم قرآن دے او دا صراط مستقیم دا پارا پتیری کی چیزیں نو رنائیم قرآن دے اللہ اکبر وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ چِ دَالَ رَنِغَدَ اللَّهَ دَا نُو فَاتَّبِعُوهُ بڑا بیرے والاو پہ خور والاو فَاتَّبِعُوهُ نُو بیا پا دی پس روان شا بیا دا دی اتباعو کا او سوئی قرآن اللہ اکبر وَلَا تَتَّبِعُ السُّبُولَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ گڑو وڑو لارو پس مزے تاسی نا بدا اللہ لار خطا کی تاسی باد اللہ دلاری نوارے لا تتبیو سبولا
پگڑو وڑو لارو پس مزے نو پکم لارا پس راز حازا سراتی مستقیما دانی غلار دا پدی باندے روان شاہ دا میں خو آیت ہوئے دا خو میں قرآن ہوئے وسور سراد نبی فرمان واورا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو کم عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو آغا عبداللہ ابن مسعود کیا غط صاحب النالین والوے سادہ وے لے کی گی اگر پیغمبر پیزار با پلاس کیا غصتو خاص خادم دا پیغمبر پکور کی بی اجازت چاہتا اجازت نو درات لو خوی ابن مسعود آغا کستے کیا غطا ہر ٹیم اجازت تے تراتلیشی ترازا او کم ابن مسعود رضی اللہ تعالیٰ نو آغا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو چی قدی چیتے سا لوڑ قد نہ دے دا سی اچھا تھی قدی کم دے او دا ہم دے چیت ہم دے او نرے ہم دے نرے نرے پندئی دی مسوا کٹکولو دا پاراونی تا خطلے دے صحابہ ورلا چی پنڈی اولی دلے نو ملگری ور پورے خان دی خو سید الانبیاء سوئی تاسو دے ابن مسعود دی وچو وچو پنڈو پورے خان دے وی آو وی آو رے والذی نفس محمد بیدیہ قسم پا غزاد چیدہ محمد عربی صلی اللہ علیہ وسلم جان داغ پا قبضہ کے قبضہ قدرت کے دے ددی وچی پنڈی وزن باد قیامت پر ازیں پتلکے دہ احد غرن زیاد درنوی نو آغا ابن مسعود دا ترمذی روایت کے راضی چی دا اللہ پیغمبر دا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نبارکی ہوئی وی اے خلقو چاچی زڑگواری چی قرآن پا آغا لہجہ کے پا آغا انداز باندھی علولی پا کم انداز چی جبریل پا ماں باندھے راوڑے دے نو اغلا پا کاردہ چی دا ابن مسعود پا قرآت تلاوتو کی نو آغا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ نو سوئی کہ معلم قرآن صاحب قرآن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدیہ تا سوگ دے دا سی نبی علیہ السلام خط لنا بیدیہی نبی علیہ السلام دا سلہ سراخ کو او یو کر خیراخ کلا ثم خطان یمینی ہی و یساری ہی بیائی دا آغی یو طرف تا و بل طرف تا وڑی وڑی کر خیراخ کے لے او سیوی بیائی دا قرآن دا آیتوی چی و ان حازا سراتی مستقیما دا نیغ لارا چی دا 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 قرآن لارا دا او دا نوری چی دی دا دا شیطان او گڑے وڑے لاری دی دیکھ آیت کی سوئی دا اللہ کلام سوئی اللہ ہوئی ان حازا سراتی مستقیما دا نیغ لار دا پا دی پس روان شیں او پا گڑو وڑو لارو پس مزیں تاسی بدا اللہ دا لارے نواروی اللہ دا خو خبر پا خشو چا قرآن سشے دے نیغ لار سرات مستقیم دے اس در تا دا قرآن یو بل مقام راڑو ما زمان مخی دا اللہ کتاب دے پنزشتم سپارہ دا او دا سورت نم دے سورت زخرف سوی اللہ اکبر فاستمسک باللذی اوحی الیک انک علی صراط مستقیم پیسی ممن لگی نو زمانو ماخلے خدا اللہ نم خواخلے ہوئے سبحان اللہ
الله اكبر سوي الله اكبر وي فاستمسك بالذي اوحي اليك اے زمان خوگا پیغمبرا اے زمان حبیبا منمدا ستا آخوا دیخوا ہر طرف تا گمراہی دا مرکز دا توحید بوتانو نڈکتے لات منا تو عزو ہو بل پکی پرات دی خپلوان بدی پردیشی دوست بدی دشمن شی پیغمبرا خزما حکم سدے فاستمسک باللذی اوحی الیک ما چی در تکم کتاب وحی کی در لے گلے دے سچی در تا وحی کوم پدی منگولی او لگوا پدی سو لگوا استمساک اللہ اکبر دا سک لکرا ٹنکا چی بیا در نادا نخلاسی گی بس پدی منگولی اولا گوا طول دنیا دی کتب رکی گی ہر صدی اوشی مکہ پری خودل رازی پریگ دے کعبہ پری خودل در بند رازی پریگ دے حرم پری خود رازی پریگ دا مکہ پریگ دا قوم پاتی کی گی پاتی دیشی فستم سک باللذی اوحی الیک دا قرآن در نا پاتی نشی پدی منگولے ہو لگوا کار بسکے منگولی سنگ لگی پدی مطلب دا دے چے خالی لا سنا پکی دا نانا کلک زور کپی نانا بلکہ اتلو ما اوحی الیک من الکتاب اے پیغمبرا ہر سچی دکھی گی خود دا قرآن بیان کا اتبع ما یوحا الیک در چل چکی گی تب قرآن پس روان شا اتعن اتبع الا ما یوحا الیک پیغمبر وی زخو پا قرآن پس روانے گم دا سے روان شا پیغمبرا چی تا پا قرآن پس روان شی زبدا ٹول جہان پتا پس روان کما سوک بدا حبشی نراشی سوک بدا روم نراشی سوک بدا فارس نراشی سوک بدا یو طرف نراشی دا ٹول با پتا پس روان شی پیغمبرا فستم سک باللزی اوحی الیک ولی اس چطہ دار آٹیں گئے نو سوک بوئی چی شاعر دے سوک بوئی چی ساحر دے سوک بوئی چی کذاب دے سوک بوئی چی مجنون پاگل لے ونے دے پیو خبر دے اتفاق نہیں کلبوئی چی جادوگر دے کلبوئی لی ونے دے کلبوئی شاعر دے خوزار دا اللہ دا دے اندازنا اللہ وی پیغمبرا تکار کوا خلق چی ہر سوئی زدر تداوے ما چی منگولی دے پا قرآن وی نظما دا اعلان دے چی انکا علا صراط مستقیم انکا لعلا صراط مستقیم پیغمبرا تبی شک پنی غلا روانے خلق چی ہر سوئی کسو کوئی شاعر دے نو اللہ وی زوے ما ما علمناہ شعرا وما ینبغی لا ما خو پل پیغمبر لا دا شاعر علم ورکڑے ہم ندے دا زمان دا پیغمبر شان لائق ندے او کسو کوئی چی دا مجنون دے نو زوے ما نو والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون نون والقلم قلم شاهد دے قلم شاهد دے او سچ پا قلم لی کی دا شاید دی
ما انت بنعمت ربك بمجنون چت دا خپل رب فضل سرا مجنون نئی تلے ونے نئی بلکہ مجنونان لیونی چی ستا پخوا کی تیری گی نو عقل مندو دانا آشی اللہ دا سو کوئی چیتا مجنونی او کدی وی لست مرسلا ترسول نے نو زدر تداویم چی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین دادا حکمتنو نڈک قرآن گوا دے چت رسولانو نئے قرآن سنگ گوا دے چت رسولیں قرآن دا سے گوا دے چیو دا سے کلام دے چی تمام کائنات داغے مثل جوڑ ولے نشی نو معلوم دادا چی دادا مخلوق کلام ندے دادا اللہ کلام دے او پچاچی دا اللہ کلام راشی نو اگر رسول وی انکا لمن المرسلین اللہ اکبر خم منگل پا قرآنو لگوا بس ام دغی او چغا آواز دے چے خلق راش قرآن ازدکے قرآن تخپل بچی کی نوے دا قرآن مقدس دا ازدکڑے دا پارا خپل اوقات باسے سنگچ بچے کی نئے دا سی دے زوان کی نی سنگچ زوان کی نی دا سی دے سپینگیرے امورت کی نی زکت قرآن یوازے دا بچو کتاب ندے داد بچو ہم دے داد زوانانو ہم دے داد بوداگانو ہم دے دا سپنگیرو ہم دے او داد زنانو کتاب ہم دے دان دا چکم ملا جوڑی گی بس دے بور تکینی نا تک تاجری بیا قرآن تکینا تک سپائی بیا قرآن تکینا تک پا عدالت کی ججوی قاضی بیا قرآن تکینا تک وزیر آزم و صدر خب بیا قرآن تکینا قرآن استاد پارا دادا ہر مرحلے دادا زندگی دا ہر شعبے دا پارا یو دستور دے او قرآن اصل الاصول دے پیغمبر پخپل عمل سرا پیغمبر پخپل قول سرا پیغمبر پخپل حکم سرا دا قرآن تفسیر کرے دے دا قرآن تشریح کرے دا دا منما قرآن رحمت للعالمین رحمت للمؤمنین دے نظمان نبی رحمت للعالمین دے قرآن ذکر دے نو نبی مذکر دے قرآن وعظ دے نو نبی واعظ دے قرآن نصیحت دے نو نبی ناصح دے قرآن حادی دے قرآن ہدایت دے نو نبی حادی دے قرآن چی دے اجمال دے نو نبی تفصیل دے او کدادر تویم قرآن روح دے نو پیغمبر بدن و قالب دے او کہ قرآن نور مبین دے نو نبی سراج منیر دے او کہ دادر تو ایما پشاور والاو چہ قرآن دا زندگی تیرا ولو نقش پیش کرے دا نو صاحب قرآن پدے نقش کی پخپل عمل سرا رنگ ڈکڑے دے قرآن دا خوی زکاة ورکا سو مرے ورکا دا نوئی دا صاحب قرآن خی قرآن دا خوئی چی حجو کا سنگ بے کہیں دا صاحب قرآن خودری دی قرآن دا خوئی توافو کا وَلْيَتَّوَّفُوا بِالْبَيْتِ الْعَتِيقِ سومر چکر با لگائے کم زینب شورو کہیں دا پیغمبر خود لے دے نراشیں دا قرآن پخوا کی کینے او دا امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دا سیرت پرنا کے دا پیغمبر دا فرامین پرنا کے پا دے زان پویا کئے او دے قوم عقیدہ برابر کئے یو سڑے چی دے بیان کئے خلق نن سبا آغا مولا خوخی چغراش یو پسٹیج باندے خلق خندئی لطیفے شروع کی پوشوئے
دا خلق خندول دا دومره ښه کار دی نو دا ډرامو والا ډیر ښه خندی پوه شوې دا اکټران ډیر ښه خندی نه زمار یو سړی دکان پریښې دی تا ته راغلې ناست دی ریړی پریښې ده راغلې ڈیوٹے نے چوٹی کلر آگل لے گینٹا تا تا ناستے او تا تا گوری او پا یو گینٹا بیان کی تا یو دا اللہ کتاب آگتا ہو نخو تا روغا گینٹا بیانو کو تا دا پیغمبر فرمانو نخو او ناست دا پیغمبر پا مسندے عزیزانو دے قوم تا قرآن خودل غوائی او چی نئی خواہے ما د سورت زخرف چې کمایت لستل لے لگ دیتا غوک شیدا آیت دو آیتو ندی اول خداو چې فاستمسک باللذی اوحیا الیک من الکتاب فاستمسک باللذی اوحیا الیک تا تا چی کم وحی کیگی پدی منگولے او لگوا یقیناً تو پنے غلا رائے دیم آیت کی وئی وَإِنَّهُ لَذِكْرٌ لَكَ وَلِقَوْمِكَ یقیناً بے شک دا قرآن ستا دا پاراں پندو نصیحت تے ستا دا قوم دا پارا او دا ذکرن دیم مانا اِنَّهُ شَرَفٌ لَكَ وَلِقَوْمِكَ اے پیغمبرا قرآن ستا دا پاراں عزت تے مقام دے شرافت تے تا دا قوم دا پارم قرآن عزت مقام او شرافت تے خواو رے دا خیالون کی چے طول عمر میں دا قرآن نا بغاوت کڑے دے تپوس بے نکی گی فاللہ وی وصوف تسألون صوف تسألون ان قریب تپوس بکی گی او چه تپوس کیگی او اللہ در نو کی بیا سبا جواب لزان تیار کا نو دا چا جواب با خدای چه دا قرآن تپوسو شو چه اللہ کل کلے میں او کولا کڑے منو دا چا جواب بدائی چه اللہ قرآن لے میں غلافو نا جوڑ کلی بن کڑے میں او چه سو کے کولا او نکی دا چا جواب بدائی چه اللہ ما خو قرآن چی دے دا ہر مڑی پا قبر باندی لیکلے ہو پا خزو می لیکلے ہو پا دے با بی اخلاص شی پوری با اوزی او چی داوی چی اللہ قرآن میں دے مٹ سر ام تر لے ہو ٹوپے کی میں دند ام گنڈ لے ہو غاڑا کی میں ٹول عمر گرزو لے ہو خلاص باشی پی او کداوی چی اللہ قرآن راغلے ہو خلق اللہ میں خد دبا کی قسمون ورکڑی ہوگی بیا با خلاص ہی کپ دے خلاص ہی گی بیا خوڑے را سانا دا خوپ دے با نخلاص ہی گی وصوف تسألون عقیدہ دے دا قرآن منلے وکنو منلے صوف تسألون قانون دے دا قرآن منلے و کنو منلے صوف تسألون عمل دے دا قرآن مطابق او کنو صوف تسألون دا قرآن دے خلق تر سولے او کنو صوف تسألون قوم دے پپو کڑے او کنا صوف تسألون یدا چی او کس راغلے او تاسو تا چغول دا قرآن تاور تا وگی خیو کنو یہ خیو صوف تسألون تا تا پوستے اللہ دے منگ پکیتا کامیاب کی اللہ دے منگ لدہ قرآن مطابق زندگی عمل عقیدہ او خاتمہ نصیب کی آخر دعوانان الحمدللہ